لاک ڈاؤن نے چوتھے دیہاڑے وی ڈڈیال پورا نا پورا بند ہے، آخری سرے تک کوئی دکان کھلی وی کونی آئی، چاہے گلیاں ہی آں، ہر ایک دکان ادھر بند ہے۔ تساں پورے زمان چوک نی صورت حال چیک کری سکنے ہو، او اینڈ لیول تک تساں ہر ایک دکان بند نظر آئی رہی سی اور بازارے رش نہ ہونے برابر ہے۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہوئے ہاں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ ایسا وجہ سو تو میں آخنا کہ ساڑی گلی صاف کونی رہنی۔ اج اتھے نویں ڈنگر آئی گئے، نویں پھل باہنے واسطے۔ اگے تھوڑے پھل پے ہوسن، اج ہور پھل اتھے پے سن۔ نہ صرف اتھے ایہہ ڈنگر آئے، میرا اج بھریا ہویا ڈنگراں نال۔ ہر طرف اج منجھ ہی منجھ ہوئی وی ہے۔ اے ماڑے بنی چ نہاتے آئیاں تاں بنی نکلی نا تاں ڈائریکٹلی اتھے ہی آئی گئیاں۔ ہن ڈیم وی کافی کول آئی گیا، پر ڈیمے پر جانیاں کونیاں، بنی پڑی رہنیاں۔ تے ٹلے انہاں نے پے ہوئے گلیاں وچ۔ مالکاں کو وی خبر ہوئی جانی ہے کہ اے ساڑیاں منجھاں کتھے آئیاں۔ اور اے ٹلے بائی اس وجہ سے جانے کہ اساں خبر ہے کہ ساڑی منجھ کتھے گئی ہے، تے دوروں اساں پتہ لگی جا، تے دستی اساں پہنچی جاں اور منجھ اپنی لوڑی تے گھر بنی کناں۔ موسم اگے بنتا سی بارشاں آلا، دستی چار پھری گئے، دستی بارش آئی سی تے دستی گئی وی ہے۔ تے باقی ماشاءاللہ ساڑے گرائیں نی میں نا کیا ہی بات ہے جی، خوبصورت خوبصورت تساں بنگلے چیک کرو ساڑے گرائیں آلیاں نے۔ اتھا نہ صرف ایہہ گاں آ، ایک ہور اپروں گاں ٹلی رہی ہے سنگاں وچ۔ اس نے سنگ وی بالکل سیدھے تیز ساڑی سائیڈ ہی ہوئے وے۔ اگر اے سنگ لگی جانا تے اندر ڈائریکٹلی جاسن، باہر وی نہیں نکلن گے۔ سنگاں اس نی شیپ تساں تکو ہے، بڑے ہی تیز سنگ ہے جی اس نے۔ اے گاں گئی ہے، ظاہر اس نے پچھے ہور گائیاں وی ہوسن۔ اے کہ چنگا ہی ہوئی گیا جی، موسم بالکل صاف ستھرا ہے۔ گیٹوں تو اساں باہر نکلتے ہیں، موٹر سائیکل ہن ساڑا اندر رہی گیا۔ موٹر سائیکل ہی کڈنے آں تے نکلنے آں ڈڈیال نی طرف۔ لاسٹ تساں ساڑی ویڈیو چیک کیتی سی، اس نے وچ تساں کی ڈڈیال نے تازہ صورت حال معلوم ہوئی سی کہ ڈڈیال وچ صورت حال کیسی ہے۔ قافلہ کل اتھوں نکلی گیا سی تاں او اج آخنے کہ کوہالے پلے پر پہنچی گیا، مین کہ او مظفر آباد انٹر کری گیا۔ تاں باقی پاکستان چوں اتھے وفد وی آیا مذاکرات کرنے واسطے، جس نے وچ اسد اقبال اور رانا ثناء اللہ اتھے آئے۔ تاں تقریباً ترے ہیلی کاپٹراں اتھے مظفر آباد وچ لینڈ کیتا۔ تاں ساڑی دعا ہے کہ مذاکرات ہوئی جان اور معمول زندگی روٹین پر آئی جان۔ کافی زیادہ عوام ڈسٹرب ہوئی رہیا، خاص کری تے سروساں نی وجہ سوں، کیاں کہ سروس چار سوں پنج دیہاڑے ہوئی گئے بند ہے بالکل۔ اے تساں کی پتہ ہی ہے کہ ویڈیو اساں کسا لائی رہے ہیں، اس واسطے اساں جانا پینا ہے دنگل ہی، 5 سوں 6 گھنٹے لگنے، پھر جے تاں ویڈیو اپلوڈ ہونی ہے تقریباً 12، 11 ہوئی جانے راتاں نے، تاں پھر اساں گھر واپس اچھنے آں۔ تے باقی اساں رابطہ پوری دنیا سوں منقطع آ، کوئی رابطہ نہیں انہاں نال۔ خاص کری تے ساڑے عزیز و اقارب جڑے انگلینڈ رہنے، انہاں نال ساڑا بالکل ہی رابطہ کونی ہے۔ اتھا ساڑا رابطہ کونی ہے تاں انگلینڈ آلیاں نال کس طرح ہوسی ہے؟ بریک ساڑی اچھی تے لگی ہے چوڑا موڑ وچوں۔ اتھوں سیاخ روڈ وی جانی آ، کنڈور جانی آ، اور اتھوں ہی اگے تساں جائی سکنے ہو ڈڈیال نی جانب، اور اتھوں ہی ایک روڈ جانی آ اگے چوڑا موڑ کالج آلی سائیڈ۔ کالج اگر جانا ہونا تاں اس واسطے اساں اپر جانا پیسی ہے۔ تاں باقی ساڑا سفر سی ہے ڈڈیال نی جانب، تے ماڑی نظر پئی ہے پار مارکی پر۔ اے وی آلموسٹ ہی مکمل ہونی ہے، اس طرح وی ہن کم ختم ہونے آلا ہی ہے۔ دو منزلہ مارکی ہے، تے ڈیزائننگ اس نی ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ اور سالہ جیاں اے مارکی تیار ہوئی جاسی ہے۔ اس نے نال ہے پار ہے سکول شاہین ملت سائنس اینڈ کمپیوٹر پبلک سکول۔ چانے آلی عوام واسطے اور تروٹے آلی عوام واسطے اے ہے کہ اے سکول انہاں کی کول پینا اور اتھے ہی اچھنے تو اتھے ہی تعلیم حاصل کرنے۔ اے باقی روڈ ہے کنڈور۔ اس روڈا نی حالت وی کافی زیادہ خراب ہے۔ اچھنے آلے دیہاڑیاں چ امید ہے کہ اے روڈ وی بنسی ہے۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں زمان چوکے وچ۔ زمان چوک نی اج صورت حال وی پچھلیاں دیہاڑیاں جیسی آ، اس تو ڈفرنٹ کونی ہے۔ بازار پورا ہی بند آ اور روڈ بالکل سنسان پئی گیا۔ روڈے پر کوئی بندہ ہی کونی آ، اکا دکا بندہ جائی رہیا۔ کوئی عوام اپنے گھراں نی طرف جائی رہی ہے۔ تے باقی چھتا پر جلنے آں، تساں کی اتھوں صورت حال چیک کرانے آں۔ اے ہے کہ تساں کی اتھوں پورے زمان چوک نی صورت حال پتہ لگی جاسی۔ اتھا ہے کہ جیہڑیاں سامنے دکاناں ہے نا، انہاں نی صورت حال تساں کی پتہ لگی رہی ہوسی، تے باقی نی تساں کی کوئی خبر نہ ہوئی رہی ہوسی۔ اے خطرناک سیڑھیاں اساں کی اپر چڑھنا پیسی ہے۔ تساں پورے زمان چوک نی صورت حال چیک کری سکنے ہو۔ او اینڈ لیول تک تساں کی ہر ایک دکان بند نظر آئی رہی ہوسی اور بازارے رش نہ ہونے برابر ہے۔ اکی دکی اتھوں عوام جائی رہی ہے اور صورت حال چیک کری رہی ہے کہ دکان کوئی کھلی ہوئی ہے یا کونی۔ نہ صرف ڈڈیال روڈا پر دکاناں بند ہیاں، اگر اساں دنگلی روڈا پر چلے جانا تو ادھر ساریاں دکاناں بند ہیاں۔ اج اساں کی ڈڈیال شہر وچ حالات کافی زیادہ بہتر نظر آئی رہے کل نی نسبت۔ باقی اساں کی اج ہسپتالاں نی صورت حال وی چیک کرائی ہونے آں۔ کل تاں کافی زیادہ رش سی ہسپتالاں چ۔ ہسپتالاں نی باہری روڈ تاں اس ویلے لگی پئی وی ہے، اتھا تاں کوئی بندہ ہی کونی ہے۔ دکاناں ساریاں بند ہیاں اتھا وی، کوئی دکان کھلی ہوئی اتھا وی اساں کی نظر کونی آئی رہی ہے۔ بندہ وی اتھا اکا دکا ہی ہے۔ ہسپتالاں نے باہر اور اندر اج صورت حال بالکل نارمل دیہاڑیاں جیسی ہے۔ جتنا رش نارمل دیہاڑیاں چ ہونا ہے، اتنا ہی رش ہے۔ باقی باہر وی بالکل میدان صاف ہے، کوئی موٹر سائیکل کونی ہے، کوئی گڈی کونی ہے۔ کل باہر وی کافی زیادہ رش سی اور اندر تے پیر نہیں سی ٹکنا، اتنا زیادہ رش سی ہے۔ اور اے باقی اگے نی صورت حال ہے ہسپتال ہے سوں۔ ادھر کافی بڑیاں بڑیاں دکاناں یا سٹور ہے، پر عوام بالکل ہے ہی کونی، اور سٹور وی سارے بند ہی ہے، کوئی کھلا ہوا کونی ہے۔ لاک ڈاؤن نے چوتھے دیہاڑے وی ڈڈیال پورا نا پورا بند ہے، آخری سرے تک کوئی دکان کھلی وی کونی ہے۔ اے ڈڈیال شہر نی مین روڈ ہے، اتھے اساں کی اکی دکی دکان کھلی وی نظر کونی اچھنی ہے، چاہے چھوٹی ہے چاہے بڑی ہے، ہر ایک دکان اتھے بند ہے، چاہے کپڑے نی ہے، چاہے جتیاں نی ہے، چاہے کھلونیاں نی ہے، چاہے جمنگ ہے، چاہے ککنگ نی دکان ہے، ہر ایک دکان بند ہے۔ نہ ہی ڈالر بھجی رہے تے نہ ہی پاؤنڈ بھجی رہے۔ کرنسی ایکسچینج نیاں دکاناں ساریاں بند ہیاں۔ روڈ بالکل سنسان اور ویران پئی ہوئی ہے۔ چاہے او ڈڈیال نی مین روڈ ہے، چاہے گلیاں ہیاں، ہر ایک دکان ادھر بند ہے۔ چھوٹی سو کنی تے بڑی دکان، کوئی دکان کھلی ہوئی کونی ہے، اور نہ ہی انہاں گلیاں وچ اساں کی کوئی بندہ نظر آئی رہیا ہے۔ پتہ ایہہ چلی رہیا کہ کوئی چھوٹا موٹا بازار ہے۔ بازار بند ہے اور بازاراں نیاں جیہڑیاں رونقاں ہونیاں او بندیاں نال ہی ہونیاں۔ تے فر بازاراں نیاں رونقاں کسا بنسن اور بازار کسا چلسن ہے؟ سو اے ہن دکاناں ساریاں بند ہیاں۔ اگر بازارے بندے ہی نہیں ہے تے بازار کتھوں چلسن ہے؟ کپڑیاں نی دکاناں کی تے جتیاں نی دکاناں تک ہر ایک دکان بند ہے۔ چاہے او چھوٹی گلی ہے، چاہے بڑی گلی ہے، چاہے مین روڈ ہے، چاہے لنک روڈ ہے، ہر ایک دکان نہ پچھے بند ہے۔ اس ایریے تے بالکل عوام ہے ہی کونی ہے۔ اکی دکی اساں کی مین روڈ پر عوام نظر آئی رہی ہے، اتھوں عوام اگے پچھے جائی رہی ہے، پر انہاں گلیاں وچ بالکل ہی عوام کونی ہے۔ دکاناں وی بند ہیاں اور ریڑھی پر پے جیہڑے آئے نا، انہاں کی انہاں پلیٹی تے رکھیا ہویا اور انہاں پر گٹھ گٹھ جمی ہوئی ہے۔ اے جس گلی نی اساں تساں کی صورت حال چیک کرائی ہے، او سی ہے مسجد آلی گلی۔ اس گلی چ تاں ساریاں دکاناں ہی بند ہیاں۔ ہن اساں آ گئے ہاں گجر چوک وچ۔ اتھا وی آلموسٹ ہی ساریاں دکاناں بند ہیاں۔ ادھر نیچے وی روڈ جانی ہے، او وی بند ہے۔ او اگے روڈ جانی ہے، ادھر وی ساریاں دکاناں بند ہیاں۔ اور اتھوں اے روڈ اپر چڑھنی ہے مسجد آلی جانب، ادھر وی شاپاں اور دکاناں ساریاں ہی بند ہیاں۔ اے چھوٹیاں موٹیاں دکاناں ہیاں، ریڑھی آلیاں، اے وی ساریاں شاپاں بند ہیاں۔ انہاں پر انہاں رسیاں پلیٹیاں ہویاں، شاپر پلیٹے ہوئے، انہاں کی انہاں کلوز کیتا ہوا ہے۔ اس گلی وچ پلازے اور شاپاں ساریاں ہی بند ہیاں۔ اے پلازے کلوز ہوئے، بڑے بڑے تگڑے پلازے، پرانے پلازے، اے ساریاں شاپاں بند ہیاں۔ اور اے ہے کہ اے دکاناں جیہڑیاں، او وی ساریاں بند ہیاں، چاہے سنیاریاں نی دکاناں ہیاں، چاہے ملیاری نیاں۔ انارکلی بازارے چ وی ساریاں دکاناں بند ہیاں، کوئی اکی دکی دکان کونی اتھا کھلی ہوئی ہے، چاہے او پلازے، چاہے نارمل دکان ہیاں، ساریاں ہی بند ہیاں۔ چھوٹی سو کنی تے بڑی تک سبزی نی دکان ہے، جیولری ہے، پنسار خانہ ہے، ہسپتال ہے، سارا ہی کچھ بند ہے اتھے۔ اتھے اساں کی اکی دکی دکان کوئی کھلی اساں کی نظر کونی اچھنی ہے۔ مڑی تے اساں واپس آئی گئے آں مین روڈ پر۔ توڑو توڑ اے بازار بند ہے۔ زمان چوک کول کنی تے ڈڈیال چوک تک کوئی دکان کھلی وی کونی ہے۔ اج عوام وی اساں کی گھٹ نظر آئی رہی ہے پچھلیاں دیہاڑیاں نی نسبت۔ بازارے چوں نہ اس ویلے سبزی ملی رہی ہے، نہ ہی فروٹ ملی رہی ہے، نہ دالاں ملی رہیاں، نہ آٹا ملی رہیا، نہ انڈے ملی رہے، نہ ہی بریڈ ملی رہیا۔ ہر ایک چیز بند ہوئی ہے۔ مکیاں نے دانے ملی سکنے، او پاپے ہوراں پار ریڑھی لائی ہوئی آ، او اساں کی ایزی ملی سکنے۔ باقی بازارے اور گرائیں صورت حال اے ہے کہ عوام اکی دکی باہر نکلنی ہے، دوستاں یاراں نال جانی ہے، گپ شپ مارنی ہے۔ ظاہر ہے سروساں ہے ہی کونی، عوام کہہ کرے، گپ کتھا مارے۔ اگے ہے کہ عوام ٹائم پاس ہوئی جانا سی ہے فوناں پر۔ ہن ظاہر ہے جب تک نیٹ نہیں اچھنے، سروس نہیں اچھنی ہے، عوام اے اکی دکی نکلسی ہے، دوستاں یاراں نال جاسی ہے، گپ شپ لاسی ہے۔ باقی کوئی حل اس طرح ہے کونی ہے۔ باقی اس طرح ویڈیو تکی ہے۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی گئی تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔